کول راضی تھی ڳئے وے تاں ہک اکھاں بند کر کے درود شریف پڑھو تے میں نوکری شروع کراں۔ اللہم صل علی محمد وعلی آل محمد واصحاب محمد وازواج محمد۔ بس معراج تے تہاکوں کوئی خاص خاص خبراں وی سݨویساں، اور اگر میݙا موڈ بݨ ڳیا تاں ول میں اوندے نواسے دا معراج ہی سݨویساں جیڑھا کربلا معلیٰ وچ تھیا ہا۔ جی نوکر ہاں تہاݙا سئیں، اللہ تہاکوں سلامت رکھے۔ اور میݙی دعا ہے کہ رجبی جیڑھا ہے ایویں اتے آسمان آلے پاسے سیر کرے۔ اللہ سارے عرس شریف کوں مخدوم صاحبان نال آباد تے شاد رکھے۔ اللہ پاک ایں ادارے کوں قائم و دائم رکھے۔ جیڑھے دور دراز توں تشریف گھن آندے وے، اللہ پاک تہاݙے میݙے اتے وی رحمتاں فرماوے۔ ساݙا ہک ٻال رحیم یار خان اچوں آیا ٻیٹھے تے لائیو چلائی ٻیٹھے، اوندا بابا جیڑھا ہے حضور دے روضے دے نال ڳیا ٻیٹھے، او محفل لائیو چلائی ٻیٹھے۔ میݙی دعا ہے سوہݨا نبی وی ساݙی نوکری سݨے چا۔ الحمدللہ، الحمد لله الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ گنہگار ہیں سائیں، کرم چا کر۔ گنہگار ہیں سائیں، کرم چا کر، تیکوں اعلیٰ منہاج دا واسطہ ہئی، یا واسطہ ہئی خلیل دا مولا، یا سلیمان دے تاج دا واسطہ ہئی۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ بھائی، کیا بات ہے۔ یا واسطہ ہئی خلیل دا مولا، یا سلیمان دے تاج دا واسطہ ہئی، ہر دھی دی عزت محفوظ ہووے، بی بی زہرا دے ݙاج دا واسطہ ہئی۔ اساں ساریں دی نوکری قبول چا کر، میݙا مالکا، تیکوں سوہݨے دے معراج دا واسطہ۔ قربانی عین ہے تے غین کائے نہیں، ݙکھ ڈھیر ہن تے چین کائے نہیں۔ اوں بندے کوں وی پتھر سمجھیں جیندے دل وچ حسین کائے نہیں۔ اے شعر میکوں ݙاڈھا چنڳا لڳدے، ایندے اتے گنگا سنی وی ہووے نا، اوندا چہرہ ہی نور والا تھی ویندے۔ تے ہݨے پتہ لڳ ویسی، نہ کہیں ملک دی سفیری تے خوش ہاں، نہ زر مال دولت امیری تے خوش ہاں، تیکوں شاہی ہووے یارا مبارک، میں پنجتن دے در دی فقیری تے خوش ہاں۔ آیا نبی سلطان ہے، جیندا رب وی قدردان ہے، او عرش دا مہمان ہے، بلغ العلیٰ بکمالہ، رحمت اوندی ول وس پئی، پھلاں دے وچ ول رس پئی، روندی ہئی خلقت ہس پئی، کشف الدجیٰ بجمالہ۔ کعبہ وی ہݨ کھل پیا اے، قبلے دا لقب مل پیا اے، امت دا ٻیڑا ٹھل پیا اے، حسنت جمیع خصالہ۔ جیو، اللہ تہاݙی حیاتی کرے۔ حسنت جمیع خصالہ۔ حکم رب غفار ہے، بہشت دا جو طلبگار ہے، درود پڑھے بے شمار ہے، صلوا علیہ وآلہ۔ جیندا دل کرے منہ مٹھا کرے، پڑھے سارے اللہم ہانی دا ویہڑا ہے، رحمت دا بسیرا ہے۔ عرش توں ٹری ہک برات ہے، اوں برات نال ہک براق ہے۔ اچ شریف آلے، اوں براق تے ٻہوݨا شہنشاہ لولاک ہے۔ 70,000 فرشتے سوہݨے کوں گھن کے ٹر پئے۔ جلے پہلے آسمان تے پہنچن، اوں آسمان دے دروازے دا ناں باب الحفیظ ہا۔ اوندا گیٹ یاقوتی رنگ دا ہا تے دروازے دا نگران فرشتہ اسماعیل ہا۔ جبرائیل جیڑھے ویلے دروازے کوں دستک ݙتی ہے، فرشتے پہلے براق ݙٹھے، ول شہنشاہ لولاک ݙٹھے، ول ݙساوݨا نی پیا جبرائیل کوں کون ہے۔ اوں اتھائیں پچھلے فرشتے کوں سݙ کے آکھے، او نبیاں دا پیر آ ڳیا ہے۔ اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے، سبحان اللہ مولوی صاحب، اللہ تیکوں عالم بݨاوے، خطیب بݨاوے، اگر منہ توں کپڑا لہا ٻاہویں تاں میں 10 روپے سلامی ݙے ݙیساں۔ او نبیاں دا پیر آ ڳیا ہے، او نبیاں دا پیر آ ڳیا ہے۔ سر نہ ہلا، زبان ہلا۔ او نبیاں دا پیر آ ڳیا ہے، او نبیاں دا پیر آ ڳیا ہے۔ پچھلے کرسی آلے تساں ڈھلے ہی وے۔ او نبیاں دا پیر آ ڳیا ہے۔ او تساں جت ڳئے وے سائیں۔ او نبیاں دا پیر آ ڳیا ہے، او نبیاں دا پیر آ ڳیا ہے، او نبیاں دا پیر آ ڳیا ہے، او بدر منیر آ ڳیا ہے، او نبیاں دا پیر آ ڳیا ہے، او بدر منیر آ ڳیا ہے۔ او خوش تھیوو حور ملک، سراج منیر آ ڳیا۔ ہتھ بلند کر کے، او نبیاں دا پیر آ ڳیا ہے۔ اللہ رنگ لاوی، تکھا تھی کے ٻہہ شالا چٹا تھیویں۔ نبیاں دا پیر آ ڳیا ہے، او نبیاں دا پیر آ ڳیا ہے، او بدر منیر آ ڳیا ہے، او نبیاں دا۔ ہک دفعہ ہتھ بلند کرو چا، او نبیاں دا پیر آ ڳیا ہے، او نبیاں دا پیر آ ڳیا ہے، او نبیاں دا پیر آ ڳیا ہے۔ ہک ݙو بندے ماسک پاتی ٻیٹھے وے، چلو پاؤ، ضرور پاؤ، لیکن یاد رکھائے، عشق رسول میں جسے رونا نہیں آتا اور اپنے گناہوں کو یہاں دھونا بھی نہیں آتا، وہ ماسک پہنے یا نہ پہنے، اس کی مرضی۔ یہ نبی کا ذکر ہے، یہاں کرونا نہیں آتا۔ پیر آ ڳیا ہے۔ اوئے ہوئے ہوئے۔ اوہ، سبحان اللہ جی۔ تہاݙی ٹوپی سبحان اللہ، تہاݙی داڑھ سبحان اللہ۔ بابا فرید آلیا حیران تھیا کھڑائیں۔ او نبیاں دا پیر۔ توں ہی پڑھ ݙلا، چینل چلائی رکھسیں۔ او نبیاں دا پیر آ ڳیا ہے، او نبیاں دا پیر آ ڳیا ہے، اوئے بدر منیر آ ڳیا ہے، جی۔ او نبیاں دا پیر۔ تہاݙی کیا بات ہے سومرو سائیں، اے شعر بڑا عجیب ہے۔ میں آہدا کیا پیاں، سواری ایندی ہے وی براق۔ حق ہے، سبحان اللہ۔ سواری ایندی ہے وی براق، لقب شاہ لولاک۔ سواری ایندی ہے وی براق، لقب شاہ لولاک۔ او صاحب کتاب ہے سوہݨا، صاحب کتاب ہے سوہݨا، او قرآن دی تفسیر آ ڳیا ہے، او نبیاں دا پیر۔ شاباش، شاباش، اللہ کرے ہتھ کہیں دے محتاج نہ تھیون۔ او نبیاں دا پیر آ ڳیا ہے، او نبی، شاباش بیٹا، تیݙی ماں جیوے، چنڳیاں ماواں دے پتر نبی نبی کریندن۔ او نبیاں دا پیر آ ڳیا ہے، او نبیاں دا پیر آ ڳیا ہے۔ اے شعر جیڑھے ویلے میں لکھے، میں خوش بڑا تھیاں بھئی میں پڑھدا کیویں ہاں، مجمع سݨدا کیویں ہے۔ فرشتے نبی کوں ݙیکھ کے آہدن، سوہݨا ایندا ہے وی وجود۔ سبحان اللہ۔ واہ واہ۔ جیندا دل کرے ٻولے، سوہݨا ایندا ہے وی وجود۔ وجود، سوہݨا ایندا ہے وی وجود۔ پڑھے رب آپ ول درود۔ سبحان اللہ۔ شاباش، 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 سبحان اللہ سئیں، سبحان اللہ۔ سوہݨا ایندا ہے وی وجود، سوہݨا ایندا ہے وی وجود۔ پڑھے رب آپ ہی درود۔ او والضحیٰ مکھڑا ایندا، والضحیٰ مکھڑا ایندا، او صاحب توقیر آ ڳیا ہے، او نبیاں دا پیر آ ڳیا ہے، او نبیاں دا پیر آ ڳیا ہے۔ اوئے بدر منیر آ ڳیا ہے، اوئے نبیاں دا پیر آ ڳیا ہے۔ تکبیر۔ ماشاءاللہ۔ تحقیق۔ حیدری۔ معراج النبی۔ علماء اہل سنت۔ میݙے نبی نے اپݨی 63 سالہ مبارک زندگی وچ ݙو وݙے سفر کیتن۔ ݙو وݙے سفر کیتن۔ ول سݨائے غور نال، توجہ نال۔ وݙے سفر ظاہری زندگی مبارک وچ ݙو کیتن۔ پہلا مکے پاک توں لا کے مدینے تک، اور اوں کنے جیڑھا وݙا سفر اوندے کنے پہلے کیتے، او ام ہانی توں لا کے لامکاں تک۔ اور اڳلے جملے تے تہاݙا ہاں ٹھر ونڄے تاں اپݨے عقیدے کوں سلام بھیڄ ݙیوائے۔ انہیں ݙو سفریں دا سب توں پہلے جیکوں حضور نے ݙسائے، او میݙا مولا علی ہے۔ ام ہانی سئیݨ دے گھر جیڑھے ویلے نبی معراج کر کے آ کے ٻیٹھے تے میݙا نبی فرمیندا ہے، چاچے ڄائی، علی کتھاں ہے؟ سئیں سݙ آنیا، علی آ ڳئے۔ فرمایا، علی؟ جی سئیں۔ فرمایا، رات معراج تے ڳیا ہامی، بیت المقدس ڳیا ہامی، براق تے ٻیٹھا، لامکاں تک ڳیا۔ سوہݨا، اساں من ڳئے ہیں۔ فرمایا، ڄل ول کعبے نال کھڑ کے اساں لوکیں کوں ݙساؤں، اساں معراج کر رہے ہیں۔ میݙا نبی خانہ کعبے نال مولا علی سرکار کوں گھن کے آ ڳئے۔ جیڑھے لوک کعبہ ݙیکھ آئے وے، تساں حجر اسود وی ݙٹھا ہوسی، ایں جا کوں رکن یمانی آہدن۔ اتھائیں میݙا نبی کھڑ ڳیا۔ صحابہ کرام دی مختصر جئی جماعت سامݨے ٻہہ ڳئی، او شریف آلیو۔ تے میݙا نبی فرمیندے، صحابہ، اللہ دے فضل نال رات میں براق تے ٻہہ کے میں عرش تے وی ڳیاں، میں لامکاں وی ڳیاں، میں بیت المقدس وی ڳیاں۔ جیڑھی ہستی سب توں پہلے آکھے صدقت، صدقت، سوہݨا، سبحان اللہ، او اتنا چنڳا آکھے سی کہ اللہ اتھاؤں آواز ݙتی ہے، محبوبا، جیڑھا اے تیݙی معراج دی تصدیق ٻیٹھا کریندے، ایندی ماں نے ایندا ناں عبداللہ رکھیا ہا، ایندے یاراں نے ایندا ناں ابوبکر رکھیا ہا، ایں تیݙے معراج دی تصدیق کیتی، اساں ایکوں ہݨ صدیق اکبر بݨا چھوڑیا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ کیا بات ہے بھائی، سبحان اللہ، سبحان اللہ، سبحان۔ پڑھے لکھے لوگ ٻیٹھے ٻیٹھے، میݙے نبی دے معراج کوں گوگل وچوں چیک نہ کیتا کرو۔ سر مہربانی، مہربانی۔ یقین فرماؤ، میݙے نبی دے معراج کوں اپݨے یو فوناں وچوں چیک نہ کیتا کرو، یوٹیوباں وچوں چیک نہ کیتا کرو۔ میݙے نبی کوں روحانی معراج نہیں تھیا، جسمانی معراج تھئے۔ میݙے نبی کوں ستے ہوئے معراج نہیں تھیا، بیداری دا معراج تھئے۔ اور میݙا نبی سدرۃ المنتہیٰ تک نہیں ڳیا، لامکاں تک ڳئے۔ اور چوتھا عقیدہ تہاݙا ہووݨا چاہیدا ہے، غزالی زمان دے نوکرو، کہ میݙا نبی خود اللہ نال ملاقات کر کے آئے۔ جیڑھے پڑھے لکھے لوگ ٻیٹھے ہوئے، تساں ایہا ڳالھ کریندے وے، مولوی صاحب، اے بھلا کوئی ڳالھ کرݨ آلی ہے؟ بندہ 200 فٹ اتے چلا ونڄے، ہواواں اوکوں مار ݙیندین، اوندے کن اچوں لہو نکل آندے، نک اچوں بلیڈنگ شروع تھی ویندی ہے۔ اے نبی اتے چلا ڳئے، اے کیویں تھی سڳدے؟ جیڑھا گھن ڳئے اوندے کنے پچھ کیویں تھی سڳدے؟ کیا بات ہے سر، پڑھے لکھے لوگ، 2 منٹ تاں میکوں اللہ واسطے ݙیو چا نا۔ امیر بھائی، میں آہدا کیا پیاں، بھا دا کم ہے ساڑݨا، چھری دا کم ہے کپݨا۔ ایویں بھا دا کم ہے ساڑݨا، چھری دا کم ہے کپݨا۔ اچھا، پتھر پاݨی وچ ٻݙدا کائنی، ٻݙ ویندے۔ تردا کائنی، ایویں ہے نا سئیں؟ اچھا، تہاݙی ٻیڑی ہیڈ پنجند اچ بغیر ملاحواں دے نہیں تردی، جے توڑی ملاح نہ ہووے۔ اے بھا دا کم ہے ساڑݨا۔ میکوں ݙس، حضرت ابراہیم کوں کیوں نہیں سی ساڑیا بھا؟ ہک، ݙو، ترائے، چار، پنج، چٹے موبائل آلے آ۔ میں راضی ہاں، میں توجہ کرائے، توجہ۔ میکوں ݙسو، بھا کیوں نہیں ساڑیا؟ اچھا، چھری دا کم ہے کپݨا، تے اسماعیل علیہ السلام دا وال ہی نہیں سی کپیا۔ میں اوں بندے کوں سلام کریساں جیڑھا سمجھ کے ٻولیسی۔ اوئے پتھر تاں نکا جیہاں سٹون ہی ہووے، اوکوں پاݨی وچ سٹو تاں او ٻݙ ویندے، لیکن موسیٰ علیہ السلام پتھر تے ٻیٹھن تے قوم آپ دا مذاق اݙیندی ہے۔ غیب وچوں آواز آئی ہے، پتھر آ، ہݨ ایویں کر، میݙے موسیٰ کلیم کوں اپݨے اتے ٻلہا کے سارے دریا وچ ترا ودھا، تاکہ پتہ لڳے موسیٰ وی شان والا، رب وی شان والا۔ اللہ یاسین سومرو، بندہ آیا ہی کائنی جیڑھا سمجھ کے نہ ٻولیا۔ اے تیݙی کشتی جیڑھی ہے، اے بغیر ملاحواں دے نہیں چلدی۔ 6 مہینے نوح علیہ السلام دی کشتی بغیر ملاحواں دے تردی رہ ڳئی ہے۔ کئیں ترائے؟ اکھے اللہ ترائے۔ جئیں نوح دا ٻیڑا ترائے، ہوں اللہ محمد کوں عرشاں تے سݙوائے، دیدار کروائے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ واہ، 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 ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ سݨدے ٻیٹھے وے کہ کوئی نہ؟ تیکوں کیڑھی شے دا پتہ ہے؟ اللہ پاک ہے فاطر۔ کیا ہے؟ اے ہیوے بہیمہ سپارہ، ایندے وچ سورت فاطر ہیوے۔ فاطر دا معنی ہے کارساز۔ جیڑھا ݙو قطرے نال انسان بݨاوے، اوکوں محمد دا رب آہدے ہن چا۔ کیا بات ہے؟ او جیڑھا انڈے وچوں ہک وی ݙیہاڑ بعد چوزا کڈھ کے تے اوکوں ݙساوے، تیݙی ماء کیڑھی ہے تے ٻلی دشمن کیوں ہے، اوکوں کارساز آہدن۔ مہربانی کر محمد کریم کوں اپݨے دماغ اچ نہ سوچ، او ایسی شان والا ہے، ایسی شان والا ہے، جہاں نظر نہیں پڑی وہیں ہے رات آج تک، وہیں وہیں سحر ہوئی جہاں سے وہ گزر گیا۔ سبحان اللہ۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات، کیا بات۔ ہائے، ہائے، ہائے۔ تہاݙی کیا بات، تہاݙی کیا بات ہے۔ مولوی سئیں مل آئی ودن، عرشاں تے ڳئے، ول واپس ول آئے، ول پاݨی چلدا پیا ہا۔ عرشاں تے ڳئے، واپس ول آئے، مولوی جھلیندا نہ ہا وی رات۔ عرشاں تے ڳئے، ول واپس ول آئے، ول جیڑھا ہے بستر دی گرمائش اوویں ہئی۔ اے بھلا کیویں تھی سڳدے؟ اچھا ݙیکھو وے ول کنڈی جݙوں ہلدی کھڑی کنڈی۔ تیݙے گوگل کوں میں بھا لا کے رکھ ݙیواں۔ تساں بدل ڳئے وے او چلے ہو۔ میں پہلی دفعہ جݙاں آیا ہم، کوئی موبائل کائنا ہا۔ تساں قرآن دی قسم ہے تقریر سݨدے ہاوے، سینے ٹھریندے ہاوے۔ ہݨ تساں موبائل چا کے آ ویندے وے، کوچنگ بݨ ڳئے وے، عبادت ایویں نہیں تھیندی۔ میں کہیں تبدیل تھیا، میں او ہاں، ایویں ہاں، ایویں ہاں تے ایویں ہاں تے ہی صافے نال ہاں۔ تساں تبدیل تھی ڳئے وے۔ میرے نبی کوں موبائل دے ذریعے نہ پہچانو، قرآن دے ذریعے پہچانو۔ جی، کنڈی ہل رہی تھی، پانی چل رہا تھا، بستر کی موئسچریشن ویسے تھی۔ وجہ یہ ہے جو جیویں تیݙے ٹی وی دی جان ہے نا ریموٹ، ارطغرل ݙیہدا ٻیٹھیں تے جعفر قریشی the phone آ ڳئے تے ایویں چا کیتا، ارطغرل اتھائیں کھڑ ڳئے ٹی وی وچ۔ جے توڑی تاں ٹی وی دا ریموٹ پھسایا نہیں، او چلیا کائنی۔ جیویں ٹی وی دی جان ریموٹ ہے، کائنات دی جان میرا محمد عربی ہے۔ شاباش، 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 شاباش۔ جیڑھا بندہ گنگا ہے، ٹر ونڄے یا آ کے میرے کنے دم کرواوے، ورنہ دم نکل ہی نہ ونڄے اوندا۔ جی، ہووے غزالی زمان دا نوکر تے نبی دے ذکر چ ٻولے ہی نہ، اے تھی نہیں سڳدا۔ آہا، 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 سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے میرے محمد دا معراج ہے، کراوݨ والا ڄاݨے تے ونڄݨ والا ڄاݨے۔ سبحان اللہ، حق ہے۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے میرا بیٹا، ایویں ٹھیک ہے، سوہݨا نعرہ ہے، سوہݨا نعرہ ہے۔ میݙا نبی، میݙا نبی ایویں اپݨے غلامیں نال ٻیٹھے۔ مزہ آندا پئے؟ سبحان اللہ۔ نہیں، اڄ رات ہی میں معراج نہ پڑھاں تاں ول کݙݨ پڑھاں؟ پڑھسوں۔ بچو، خوش رہا کرو کہ تمہیں زہرا کا بابا ملا ہے۔ میݙا نبی حال ٻیٹھا ݙیندے کاکا۔ فرمیندے، میں عرشاں تے ڳیاں، میں بیت المقدس ڳیاں۔ او جیڑھے پروں مارکا ٻیٹھے ہن نا، مارکا، مارکا سمجھدے ہو؟ یعنی کہ او کن تاں کیتی ٻیٹھے ہن نبی دو، تے ٻتھاڑ ہک ٻئے دو کیتی ٻیٹھے ہن۔ تے نبی جیلے فرمایا، میں بیت المقدس ڳیاں، انہیں وچوں ہک جوان جھلیا نی، منہ وچوں جھڳ وہیندا، جوان گھبرایا نی، نبی دے سامݨے آ کے کھڑ ڳئے۔ اچھا عبداللہ دا چن، اے توں راتی رات بیت المقدس وچوں تھی آئیں؟ نبی فرمیندے، جی ہا۔ ول ول وی آئیں؟ فرمایا، جی ہا۔ کمال آلی ڳالھ ہے، اساں تاں ہک مہینہ ویندڑ لڳدے، ہک مہینہ آندڑ لڳدے، توں ہکی رات اچ تھی آئیں؟ ہوسی؟ نبی فرمیندے، ہے۔ نبی فرمیندے، ہے۔ نضر بن حارث آہدے، چل ول ہے نا، ول ݙس بیت المقدس جو تھی آئیں، اوندے دروازے چوکھے ہن بیت المقدس دے، کھڑکیاں چوکھیاں ہن، روشن دان چوکھے ہن؟ امیر بخش سر نہ ہلایا کر کے جیڑھا سارا ہی اللہ رنگ لاوی۔ یقین فرماؤ، جیڑھے ویلے آکھے نا، دروازے کتنا ہن تے روشن دان کتنا ہن، نبی آسمان دو ݙٹھے، آواز اے سیر اساں کرائی اے، اساں بیت المقدس دے سامݨے چا کھڑے نہیں ہیں، ایݙو ݙٹھی آ، ایݙو ݙسی آ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ ہتھ بلند کر کے، حیدری۔ ول ٻیا کافر کھڑا ہا، او نہ مٹھا تھیندا پیا، او بھڄدا آئے وے۔ انہاں کہیا، اچھا سئیں، ایکوں تاں چھوڑو، میں ولید بن مغیرہ ہاں، ساݙے بندے وی تاں بیت المقدس ویندے پئے ہن، کوئی او وی تہاکوں ٹکرے؟ نبی فرمیندن، جی ہا، جی ہا، ٹکرین۔ انہاں کہیا، چوکھے ہن؟ فرمایا، 80 اٹھ ہا، 60 بندہ ہا، ویندے پئے ہن، بس ہک اٹھ کنے میݙا براق جو ایویں گزریے نا، تے میݙے براق دے پر ہلین، تے ول تہاݙا ہک قریشی دا اٹھ رسی تڑوا کے بھڄݨ پئے۔ میں اٹھ کوں آکھیا، واپس ول آ، واپس ول آ۔ او قریشی آندا پئے وے، اوندے کنے پچھ گھنائے۔ او میکوں ݙیکھ کے آہدے، وے ݙیکھو، ݙیکھو، وے عبداللہ دا چن کݙے ویندا پئے، وے ݙیکھو، وے کݙے ویندا پئے۔ شاباش، شاباش، جیڑھے کھڑے وے بھائی، کھڑے وے نا، تے ٻوتھی وی ہلاؤ کھڑے، سبحان اللہ آکھو کھڑے، ہک ٻئے دے آسرے تے نہ لڳو۔ اڄ پتہ لڳے اساں رحمت لٹݨ آئے ہیں۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، جیو۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ جیو جامعہ عزیز دے طلبہ۔ جی، ولا، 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 اوں آکھے، اچھا، اچھا، ویندڑ تاں بندے ٹکرے ساݙے، آندڑ وی ٹکرے؟ نبی فرمیندن، جی ہا، جی ہا، آندڑ اے مکے کنے کوئی 30 میل دور ستے پئے ہن، میݙا جو براق گزرے، تہاݙا ہک قریشی مشکیزے وچوں پاݨی کڈھیندا ٻیٹھا ہا، تے پاݨی ملدا کائنا ہا، ول میݙا براق جو ایویں گزریے، ول تہاݙے ہوں قریشی دا اٹھ جیڑھا ہا بھڄݨ پئے، اوکوں میں روک ݙتے۔ انہاں آکھیا، اچھا، 30 میل دور رہ ڳن، ول کݙݨ آسن؟ نبی فرمیندن، بس تساں گھبراؤ نہ، او ہݨ آ ویسن۔ سبحان اللہ۔ ہݨ آ ویسن۔ سومرو سئیں، کون سمجھے، کون نہ سمجھے۔ حالی محفل تھیندی پئی ہئی تے کافر آ ڳئے۔ انہاں آکھیا، منو نہ منو، محمد ہا وی سچا، محمد ہے وی سچا، محمد راہسی وی سچا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ عمراں دراز، کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ تہاݙی حیاتی ہووے، اللہ تہاکوں عالم بݨاوے۔ آمین۔ اللہ کرے لڑاکو مولوی نہ بݨائے۔ آمین۔ ہاں، حسد نہ کرائے، سڑائے نہ ہک ٻئے نال، بس نبی نبی کرائے۔ اللہ تیکوں صحت ݙیوے۔ سوہݨا نبی حال ٻیٹھا ݙیندے۔ مزہ آندا پئے یا کائنا؟ اوکھا تاں میکوں کیتے وے، تساں سمجھے بھئی چلو اے ملک صاحب ہن، ڈھلا رہ ویسی تے بعد میں ملک نہیں، میں قریشی ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نبی حال میں، جی میرا بیٹا، اللہ نے پیسے ݙتی وے نہیں، خیر ہے۔ او میݙا دل آہدے قرآن پڑھاں، قرآن وچوں اوندی شان پڑھاں۔ سبحان اللہ۔ شان پڑھاں۔ حالی وزن برابر کائے نہیں، میݙا دل آہدے قرآن پڑھاں، قرآن وچوں اوندی شان پڑھاں۔ کوئی سڑدا ہے تاں سڑدا رہوے، اوکوں جند اپݨی جند جان پڑھاں۔ میݙا دل آہدے قرآن۔ ہک دفعہ ہتھ چا کے، ہتھ چا کے، میݙا دل آہدے قرآن پڑھاں، قرآن وچوں اوندی شان پڑھاں۔ اے قرآن، میݙے نبی دا چہرہ کیویں؟ قرآن آہدے والضحیٰ۔ اے قرآن، نبی دے وال کیویں؟ قرآن آہدے واللیل اذا سجیٰ۔ اے قرآن، نبی دے ابرو کیویں؟ قرآن آہدے فکان قاب قوسین او ادنیٰ۔ اے قرآن، نبی دی گردن کیویں؟ قرآن آہدے مغلولۃ الی عنقہ۔ اے قرآن، نبی دا سینہ کیویں؟ الم نشرح لک صدرک۔ اے قرآن، نبی دا پٹکا کیویں؟ یا ایھا المزمل۔ اے قرآن، نبی دا بستر کیویں؟ یا ایھا المدثر۔ اے قرآن، نبی دی ہجرت کیویں؟ ثانی اثنین اذ ہما فی الغار۔ اے قرآن، نبی دا معراج کیویں؟ قرآن آہدے سبحان الذی اسریٰ بعبدہ۔ ول پڑھدے کیوں نہیں وے؟ میݙا دل آہدے قرآن پڑھاں، قرآن۔ تلے، تلے، تلے۔ میݙا دل آہدے قرآن پڑھاں، قرآن وچوں اوندی شان پڑھاں۔ میݙا دل آہدے قرآن پڑھاں، قرآن وچوں اوندی شان پڑھاں۔ میݙا دل آہدے قرآن پڑھاں، قرآن وچوں اوندی شان پڑھاں۔ اوئے نویں نوٹ نہ سٹ اوئے۔ اوئے میں سید اصغر علی شاہ کوں تیݙی شکایت کر ݙیوݨی۔ اوئے کوئی ڳالھ کائنی، اوندے ݙاݙے بابے دا ذکر پیا کرے نا، مولوی صاحب توں سڑدا ٻیٹھیں، ونڄ اوکوں ݙے وا یار۔ میݙا دل آہدے قرآن، مندری آلیا، میݙا دل آہدے۔ ہک دفعہ ہتھ چاؤ چا، میݙا دل آہدے قرآن پڑھاں، قرآن وچوں اوندی شان پڑھاں۔ میݙا دل آہدے قرآن پڑھاں، قرآن وچوں اوندی شان پڑھاں۔ میݙا نبی حال ٻیٹھا ݙیندے۔ میں ٹھیک ٻیٹھا پڑھدا، مطمئن ہیوے؟ کوئی تھوڑا تہاکوں تازہ میکوں کرݨا پئے ڳئے۔ ہݨ تساں لائن تے لڳ ڳئے ہوے۔ تہاݙی کیا بات ہے سر، کوئی شے نہیں۔ میں تاں یقین فرماؤ، اتھاں میں خطابت کرݨ نہیں آندا۔ اے ولیاں دا ملک ہے، اتھاں تہاݙی زیارتاں تھی ویندن تے گداگری وی تھی ویندی۔ میݙا نبی حال ٻیٹھا ݙیندے۔ آیا۔ اچانک سیدنا صدیق اکبر فرمیندن، اساں ݙٹھا جو ہے نبی دے اکھاں وچوں ہنجوں وسݨ پئے ڳئے۔ میݙا اللہ، 27 رجب دی رات اے، شریفیں دا مجمع اے۔ میݙے منہ وچ کوئی ایسے لفظ آون جیڑھے تاثیر کر ونڄن، تاکہ میݙی قبر دا ݙیوا وی ٻلے تے انہاں تے وی رسول راضی تھیوے۔ میݙے ٻچو، سیدنا صدیق اکبر جیڑھے ویلے نبی کوں روندا ݙٹھے، ہتھ ٻدھ کے آہدن، عرب دا جج وی ہیں، نبیاں دی لج وی ہیں، غریباں دا کج وی ہیں، کعبے دا حج وی ہیں۔ سوہݨا، روندا کیوں ہئیں؟ فرمایا، ہک ایسا منظر ݙٹھے می۔ سئیں، کیڑھا منظر ݙٹھے وے؟ فرمایا، کجھ لوگ ہن جنہاں دے ہتھاں دے ناخون وݙے وݙے چھریاں وانگوں ہن تے اپݨے منہ دے اتے ایویں نہوں نال گھرڑیندے ہن چہرے۔ ول رت نکلدی ہئی، رت پیوݨ پئے ویندے ہن، گوشت کھاوݨ پئے ویندے ہن۔ پہلے نبی روندے ٻیٹھے ہن، ول صحابہ رووݨ ٻہہ ڳن۔ آہدن، آقا، تساں جو ݙٹھے او اپݨے منہ تے نہوندراں ٻیٹھے مریندن، انہیں دا جرم کیا ہے؟ میݙا نبی فرمیندے، انہیں دا جرم اے ہا، او غیبت کریندے ہن تے نالے چغل خوری وی کریندے ہن۔ غیبت جیڑھا بندہ کریندے، چغل خوری کریندے، واسطہ اے اوکوں خدا دا۔ اے قرآن ہی وے، اللہ فرمیندے، ویل لکل ہمزۃ لمزہ۔ اللہ فرمیندے، بڑا بدبخت اے بندہ، ہلاک تھی ڳئے جیڑھا غیبت کریندے تے چغل خوری کریندے۔ اڄ کل تہاݙے میݙے وچ عادت پئے ڳئی اے، ݙو ٻاہندے ہیں، تریجھے دی غیبت کریندے ہیں، ترائے ٻاہندے ہیں، چوتھے دی غیبت کریندے ہیں۔ او مرو، تہاݙی غیبت کرݨ نال اوندی طبیعت تے کیا اثر پوسی، ݙساؤ تاں سہی۔ نہ کرو، نہ کرو، نہ کرو۔ میݙا نبی فرمیندے، میں ݙیکھ آیاں، اپݨے منہ دے اتے نہوندراں کھڑے مریندے ہن۔ آقا، ٻیا کیا ݙٹھے وے؟ میݙا نبی فرمیندے، میں ہک ٻئی جا تے ڳیاں۔ یا رسول اللہ، او کیا ݙٹھے وے؟ فرمایا، کجھ لوگ ہن جنہاں دے سر دے اتے وزنی مٹی دیاں ٻوریاں ہن، جہنم دے دروغے پچھوں ݙنڈکے چا کے، گرز چا کے مریندے ہن۔ انہاں کنے او مٹی چودی نہ ہئی۔ میں پچھے، اللہ پاکا، اے کون لوگ ہن جنہاں دے سر تے وزنی مٹی ہے؟ غیب وچوں آواز آئی ہے، اے او بے غیرت ہن جیڑھے غریباں دی زمیناں تے قبضے کریندے۔ اللہ اکبر۔ سر، اتنا خرچہ کریندے وے، کوئی ہک ادھ لائن تاں تبلیغ دی سݨ گھدی کرو۔ سوہݨا فرمیندے، میں پچھے، غیب وچوں آواز آئی ہے، اے او ظالم ہن جیڑھے غریبیں دی زمینیں تے قبضے چا کریندے ہن۔ راتی رات قبضے کر کے غریبیں کوں روا کے رکھ ݙیندے ہن۔ اے او لوگ ہن جیڑھے دھیریں دے حق پی ویندے ہن، جیڑھے بھیݨیں دے حق پی ویندے ہن۔ پہلے پتریں واسطے کٹھی کریندے ہن، ول پوتریں واسطے کٹھی کریندے ہن۔ سر، مہربانی کرو، واسطہ ای وے سوہݨی رات دا۔ اللہ تہاکوں 100 ݙتے، 1000 ݙتے، لکھ ݙتے، اگر میݙے جتنا تہاݙی عمر تھی ڳئی ہے، تساں اچ شریف دے کہیں مفتی کنے چلے ونڄو، آکھو، بابا، میݙا اتنا دکاناں ہن، اتنا اتنا میݙی زمین ہے، اے میݙا دھیریں تے پتر ہن، حصے بݨا ݙے تاکہ میں اپݨے ہتھیں نال دھیریں کوں حصے ݙے ونڄاں، میں اپݨے ہتھیں نال بھیݨ کوں حصہ ݙے ونڄاں، تاکہ قبر اچ میݙے کنے پچھ پچھید نہ ہووے۔ اگر اے ذہن بݨ ونڄے، ول مصطفیٰ وی تیݙے اتے راضی ہے تے خود خدا وی راضی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے قریشی صاحب، کیا بات ہے۔ تہاݙی کیا بات ہے؟ جیڑھا بندہ دھی دا حق نہیں ݙیندا، اوندا کیا حق بݨدے محفل اچ آوݨ دا؟ جیڑھا بھیݨ دا حق نہیں ݙیندا، اوں جھاپڑ کوں کیا ضرورت ہے اتھاں ٻاہوݨ دی؟ صرف رنیں واسطے اساں نسے ڄمے، اپݨی اولاد دی ڳچی بھرݨ واسطے نسے ڄمے۔ ساݙا حق بݨدے اساں کہیں تے ناجائز زیادتی نہ کروں۔ مہربانی کرو، جیڑھے ظالم ہوندن، قرآن تے ہتھ رکھی ٻیٹھاں، دنیا پھریا ٻیٹھاں، میں کݙہیں ظالم کوں سکون اچ ݙٹھا کائے نہیں، تے کݙہیں سخی کوں بکھا مردا نہیں وی ݙٹھا۔ ظالم ہمیشہ قبلہ عیشیں وچ وی نندر نہ کریسی، ظالم ہمیشہ 2.5 لکھ دے پلنگ تے وی نندر نہ آسی، تے جیڑھا سخی ہوسی، او ݙاند ریڑھی تے ستا پیا ہوسی، اوکوں نندر وت وی آندی پئی ہوسی۔ جیڑھے نیر ٻیٹھے وہیندے وے، میں غلط نمی آہدا ٻیٹھا۔ توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے، خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ݙیوا ڄاݨے، ہوا ڄاݨے، اے پوری تھیوے یا نہ تھیوے، مگر بیکار نہیں ویندی۔ دعا شاکر توں منگی رکھ، دعا ڄاݨے، خدا ڄاݨے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ یا رسول اللہ، جی میں میں نوکر ہاں جی، میں نوکر، میں نوکر۔ یا رسول اللہ، ٻیا کیا ݙٹھے وے؟ کیا ݙٹھے؟ آقا کریم فرمیندن، میں ہک ٻئی جا تے ڳیاں، سوہݨا کیا ݙٹھے وے؟ آقا فرمیندن، میں ݙٹھے کجھ لوگ ہن جنہاں دے سامݨے حلال دی روٹی پئی ہوندی ہئی، خوشبو والی روٹی ہوندی ہئی، مگر او حرام والے پاسے ویندے ہن، حلال نہ کھاندے ہن، حرام ویندے ہن، بدبودار کھاݨے کھاندے ہن۔ میں پچھے، اللہ پاکا، خوشبو والا کھاݨا، طیب کھاوݨا نہیں کھاندے، بدبو دا کیوں کھاندن؟ غیب وچوں آواز آئی ہے، اے او منحوس ہن جیڑھے زنا کریندے ہن۔ اے او منحوس ہن جیڑھا اپݨے گھر والے دے حقوق پورے نہ کریندے ہن، ٻئے پاسے لوفرنگ کریندے ہن، اتھاں وی حرام دا کم کریندے ہن، اتھاں وی انہیں کوں سزا ملدی پئی ہے۔ جتنا مسالک دے لوگ آئے ٻیٹھے وے، میکوں پتہ ہے دیوبند حضرات وی تشریف فرما ہی وے، اہل حدیث وی ٻیٹھے وے، اہل تشیع وی ٻیٹھے وے۔ اے میݙے ہتھ ٻدھے، ݙیکھو، امتی بݨ کے جیوو، اپݨیاں فرنچائزاں نہ کھولو۔ جیڑھی دکان آمنہ دا لال سجا ڳیا، طائف وچ ماراں کھا ڳیا، او میاں بدر وچ صحابہ شہید تھی ڳئے، جیڑھے دین دی خاطر امیر حمزہ دا احد وچ نک کپیا ڳیا، او کن کپے ڳئے، او جیڑھی قبلہ دین دی خاطر او کربلا وچ حسین اکبر جیہے پتر ݙے ڳیا۔ ہوں دین دا خیال کرو، اپݨیاں دکانداریاں نہ ٻدھو۔ او میاں جیڑھے ویلے اے ذہن اچ آ ڳیا، مصطفیٰ وی راضی تھی ویسی، خود خدا وی راضی تھی ویسی پیا۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ آکھو سبحان اللہ۔ سر، تہاݙی بڑی مہربانی، اللہ تہاکوں سلامت رکھے۔ اے کوئی مقابلہ تاں کائنی نا۔ کمال ہے تہاݙی، فیس بک دی فیک نیوزاں تے یقین کریندے وے، سی این این دی خبر تے یقین کریندے وے، جیو تے اے are Y دی خبر تے ساری یقین کریندے وے۔ تے جیڑھا ہے ہی صادق امین۔ تساں تائید نہیں فرمائی، میکوں ݙکھ ہے ایں جملے تے۔ سر، میں قرآن تے ہتھ رکھ کے ٻیٹھا پڑھدا، میݙے نبی دی ادا ورگی ادا کائے نہیں، میݙے نبی دی دعا ورگی دعا کائے نہیں کہیں دی۔ ادا ورگی ادا کائے نہیں، دعا ورگی دعا کائے نہیں۔ جماعت اہل سنت دے پلیٹ فارم تے پیا آہداں، فارم تے، میݙے نبی دی وفا ورگی وفا کائے نہیں، نبی دے والیں ورگے وال کائے نہیں، نبی دے ٻالیں ورگے کہیں دے ٻال کائے۔ حق ہے، حق ہے۔ سبحان اللہ۔ واہ واہ، واہ واہ۔ ماشاء اللہ۔ سبحان اللہ۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اوندی ادا ورگی کاکا کہیں دی ادا کائے نہیں۔ اے ہے کعبہ، نبی ایݙے منہ کر کے نماز کھڑے پڑھدن۔ دل وچ خیال آئے، اللہ سائیاں، قرآن ہی میکوں اپݨا ݙتئی، شریعت ہی اپݨی ݙتی، نبیاں دا سردار بݨائی، کیا تھی پووے ہا میݙا کعبہ ہی اپݨا ہووے ہا۔ علامہ امین صاحب، میݙے نبی صرف اے ایویں ݙٹھے، ایویں ݙٹھے۔ اتوں آواز آئی ہے، قد نری تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا۔ محبوب ݙیہدا کیا کھڑئیں؟ جیڑھے پاسے چہرہ چا کر، اساں کعبہ ہی اوݙے ہی بݨا ݙیوݨے ہیں۔ سبحان اللہ۔ واہ واہ، واہ۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے، سبحان اللہ بھائی۔ بھائی، اڄ تساں کمال سݨدے ٻیٹھے وے، میں تہاݙی عظمت کوں سلام کرینا۔ نبی دی ادا ورگی ادا کائنی، توں ایݙے ݙیکھیں تیݙی سیلفی نہیں بݨدی، نبی اتے ݙیکھے اللہ یاسین آکھ ݙیندے۔ واہ واہ، واہ واہ۔ لبیک، لبیک، لبیک۔ ام سلیم جو پتر اپݨے کوں گھن کے آئی ہے، انس بن مالک کوں، آہدی، سوہݨا، میݙے پتر واسطے دعا چا کر۔ نبی فرمیندن، منگ، کیڑھی دعا کراں؟ ہائے ہائے، ایندے تے مزہ نہیں آیا، میرا خیال ہے۔ ہائے سائیں، نبی فرمیندن، بی بی، کیڑھی دعا منگاں تیݙے پتر واسطے؟ اوں آکھے، سوہݨا، ہک تاں دعا اے کر، اللہ ایکوں ودھاوے۔ سرائیکی صوبے منگݨے تے سرائیکی آندی کائنی۔ ایکوں اللہ ودھاوے، یعنی ایندا خاندان ودھے۔ ݙوجھی دعا چا کر، اللہ ایندی زمین اچ اللہ برکت چا پاوے۔ تریجھی دعا چا کر، ایندا خاتمہ ایمان تے تھیوے۔ نبی اے نہیں کیتے۔ شاباش بھائی، کیا بات ہے، ہزاراں دا مجمع ہے۔ میں آہدا کہ بیٹا، نبی اے نہیں کیتے۔ ترائے دعاواں منگے نے۔ انس بن مالک کوں اللہ ایسا رنگ لائے، کیا بات ہے، ایسا رنگ لائے، لوکیں دی فصل سال اچ ہک دفعہ پھل ݙیندی ہے، انس دی فصل سال اچ ݙو مرتبہ پھل ݙیندی ہے۔ ہائے ہائے، پورے عرب وچ سب توں وݙا خاندان انس بن مالک دا ہا۔ تے آہدا، لوگو، ݙو دعاواں تاں ݙٹھی ٻیٹھاں، تے میݙی ٹینشن نہ گھنو، جلے دنیا چھڑیساں، نبی نبی کریندا ویساں، دعا لڳ ڳئی ہے۔ شاباش، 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 چھا ڳئے، چھا ڳئے، چھا ڳئے، شاباش میݙے بچو۔ اللہ کرے نکے نکے ہتھ حضور تہاݙے پسند کرن یار۔ اے اساں سنیاں تہاکوں لڑݨ دا طریقہ نہیں ݙسایا، اوئے تہاکوں نبی نبی کرݨ دا طریقہ ݙسائے وے۔ او تہاکوں فساد نہیں سکھایا، تہاکوں میلاد سکھائے۔ میݙے نبی دی ادا ورگی ادا کائنی، میݙے نبی دی دعا ورگی۔ ہݨ تساں اگر میݙا ساتھ ݙیو تاں میں لائن پڑھاں۔ حضور دی وفا ورگی وفا۔ وفا ورگی وفا کائنی۔ وطن ہر کہیں کوں پیارا ہوندے، پکھیں کوں وطن پیارا ہوندے۔ نبی جیڑھے ویلے، سید زادہ تیری جد دی قسم ہے، مکے دا فاتح بݨ کے ڳئے نا، تے 10 سال بعد یاد آ ڳئے، اللہ سئیاں، میں کلھا ٹریا ہامی اپݨے یار نال، اڄ تاں 10,000 دے لشکر نال آیا کھڑاں۔ ول اماں دا ویڑھا ݙٹھے نے، رو پن۔ ݙاݙے دی گدی ݙٹھی نے، رو پن۔ چاچے حمزے دا گھر ݙٹھے نے، رو پن۔ بابے دی کھٹ ݙٹھی نے، رو پن۔ کعبہ ݙٹھے نے، رو پن۔ 10,000 دا لشکر نال ہا۔ انہاں وچوں میݙے بھراوو 6000 انصاری صحابی ہن مدینے دے۔ او ہک ٻئے کوں آہدن، ہݨ سوہݨا نی ویندا، ہݨ نی ویندا، اپݨا وطن ہی سی، حج اتھائیں ہے، صفا مروہ اتھائیں ہے، زمزم اتھائیں ہے، اے مدینے ہݨ کیݙاں ویسی؟ اپݨے گھر رہسی، اتھاں 1 لکھ ثواب ملدے ہک نماز دا، اے کیݙاں ویسی؟ واہ تیݙی وفا توں صدقے۔ تساں سمجھیا کیا ہے زہرا دے بابے کوں؟ تساں کیا سمجھدے وے؟ تساں آئے ٻیٹھے وے، تہاکوں خالی ولیسی؟ تہاکوں منگݨ دا ݙا نہ آوے تاں ٻئی ڳالھ ہے۔ میݙے طالب علم ٻالو، تہاݙے ہنجو کوں سلام۔ جلے نبی ݙٹھے بھئی انصار روندے کھڑن، نبی اپݨی قصبہ ݙاچی توں تلے لتھن، فرمایا، انصاریو گھبراؤ نہ، ہݨ جیساں وی تہاݙے نال، حشر دے میدان چ اٹھساں وی تہاݙے نال۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ساری کݙے وݙی وفا کتھوں ڳولاں؟ صدقے، صدقے۔ تیکوں غازی عباس دی وفا یاد ہے، او ساکوں وی یاد ہے۔ تیکوں سیدنا صدیق اکبر پاک دی وفا یاد ہے، او ساکوں وی یاد ہے۔ لیکن ساریاں وفاواں ہک پاسے، زہرا دے بابے دی وفا ہک پاسے۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ اللہ تیݙے ہنجو قبول کرے بیٹا۔ اے جیڑھے تساں روندے وے نا، اے میݙا کمال نہیں وے، اے ماواں دا کھیر ہوندے۔ میݙے نبی دی ادا ورگی ادا کائنی، نگاہ ورگی نگاہ کہیں دی کائنی، وفا ورگی وفا کائنی۔ تے میں تہاکوں سدھی ڳالھ پیا کرینداں، نبی دے والیں ورگے وال ہی کائنی کہیں دے۔ حق ہے، حق ہے۔ میں ایویں تھوڑا ٻیٹھا آہداں، اے گوگل کھولو، کوئی سیرت نگار کوں چاؤ چا، بھاویں سلفی ہے، بھاویں حنفی ہے، بھاویں مالکی ہے، کوئی ہے چاؤ چا۔ اوئے حجۃ الوداع دے موقع تے میرے نبی اپݨا سر دے وال منڈوائن، صحابہ چا گھدے نے، کہیں بابا فرید چینل والیا ہک وال چاتے، کہیں ݙو چاتن، کہیں ترے چاتن، کہیں اتنا چا گھدن۔ خالد بن ولید ہک وال چاتے، ول وال چاتے، ول چا کے تے ول ایویں چمے۔ صدقے۔ ول چمے، ول چمے، پڑھے۔ ول چم کے، ول اپݨی پڳ چا کھولی نے، اوندے وچوں وال سیتے نے چا، ول او وال حضور دا اپݨی ٹوپی دے وچ چا رکھے نے۔ 77 جنگیں وچ حصہ گھدے نے، ہر جنگ وچ قبلہ حضرت خالد بن ولید ادھے توں زیادہ کافر خود مریندا ہا۔ کہیں آکھے کھاندا تاں ساݙے جتنا ہئیں، قد وی تیݙا ساݙے جتنا ہے، جݙݨ دا یار کمال ہے، حج جو کر کے آئیں، بڑا تکھا تھی ڳئیں، کافریں کوں مرے نہیں۔ آپ رو کے آہدن، وے میاں میݙا کمال نہیں، وے محمد دے وال دا کمال ہے وے۔ واہ واہ، واہ واہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، حیدری۔ آکھو سبحان اللہ۔ آکھو سبحان اللہ۔ توجہ ہے کہ کوئی نہ؟ والنجم اذا ہویٰ، میکوں جھکدے ہوئے ستارے دی قسم۔ والنجم اذا ہویٰ، ما ضل صاحبکم وما غویٰ۔ میݙا نبی نہ بھلے نہ بھٹکے، وما ینطق عن الہویٰ۔ اے ساݙی مرضی نال ٻولیندے، ان ہو الا وحی یوحیٰ۔ جݙݨ اساں وحی کرینے ہیں، ول ٻولیندے۔ علمہ شدید القویٰ۔ تے ایندا رب وݙا طاقتور ہے، وݙا طاقتور ہے، وݙا طاقتور ہے۔ مطمئن ٻیٹھے وے سئیں؟ سبحان اللہ۔ ہک ٻئی نشانی پڑھاں، سبحان اللہ۔ بلکہ ݙو پڑھداں۔ سبحان اللہ۔ ٹائم ہے تہاݙے کول؟ سبحان اللہ۔ ٻئی نشانی پڑھداں۔ میݙا نبی فرمیندے، میں ہک ٻئی جاہ تے ڳیاں، ایہا ڳالھ تاں میݙیاں دھیریں بھیݨیں کوں گھر ونڄ کے سݨا ݙیوائے، پلیز، میݙی ریکویسٹ ہے۔ ماواں بیٹیاں کوں سݨا ݙیوائے۔ سوہݨا فرمیندے، میں جو ہک جاہ تے ڳیاں، میں ݙٹھے۔ سئیں کیا ݙٹھے وے؟ فرمایا، کجھ عورتاں ہن جنہاں دے جسم تے لباس جیڑھا ہا، او لک دا ہا۔ یعنی کہ لک دی تہاکوں سمجھ نہیں آئی، تارکول دا ہا۔ حالی وی سمجھ نہیں آئی؟ ہاں جی؟ اے جیندے نال تساں روڈ بݨیندے وے۔ لک۔ سوہݨا نبی فرمیندے، میں پچھے، اللہ پاکا، اے لک دا لباس ہے، تے انہیں دے ہتھاں دے نخون جہنم دے دروغے چھکیندن، تے اے عورتاں چیخجن، انہیں دا جرم کیڑھا ہے؟ اللہ فرمایا، محبوبا، اے او بدبخت عورتاں ہن جیڑھیاں پردے دا خیال نہ کریندیاں ہن۔ اللہ اکبر، اللہ اکبر۔ پردہ نہ کریندیاں ہن، ڳلی وچ آ کھڑدیاں ہن، بازاریں دی زینت بݨدیاں ہن۔ اڄ انہیں کوں سزا پئی ملدی ہے۔ آقا روندے ٻیٹھن، حال ݙیندے ٻیٹھن۔ او جماعت اہل سنت اوچ شریف دے اس عظیم اجتماع وچ اے لائن میں اکھ بند کر کے پڑھساں۔ آقا فرمیندن، وے میݙے غلامو، ہک جاہ تے میں ڳیاں، آقا اتھاں کیا ݙٹھے وے؟ فرمایا، کجھ لوگ ہن گردن کنے تلے انسان ہن تے انہیں دے منہ سور وانگوں ہن۔ اللہ اکبر، معافی، استغفر اللہ۔ گردن کنے تلے انسان ہن، اتے منہ سور وانگوں ہن۔ تے آقا فرمیندن، ول او پتھر کھاندے ہن، زقوم انہیں کوں ملدا ہا۔ میں آکھے، اللہ پاکا، اے کون بے سیتے ہن جیڑھے گردن کنے تلے انسان ہن، اتے انہیں دے منہ سور وانگوں ہن، تے کھاندے چردے ودن، زقوم تے پتھر چباندے ودن۔ غیب وچوں آواز آئی ہے، وے جیندے جیویں، اے او بدبخت ہن جیڑھے پیو ماء دے دل تروڑیندے ہن، جیڑھے اپݨے پیو ماء کوں تنگ کریندے ہن، انہاں پیو ماء دا حیا نہ کیتا، انہیں کوں ایہا سزا ملدی پئی ہے۔ سر معراج دا تحفہ میکوں ݙیو چا، اگر تہاݙیاں ماواں جیندیاں ہن، ٻڈھڑیاں تھی ڳن، خبردار انہیں کوں کجھ نہ آکھیا کرو۔ 24 گھنٹے وچ 5 منٹ کہیں ویلے ماء دا سر چا گھٹیا کرو، کہیں ویلے پیریں تے ہتھ لایا چا کرو۔ اگر بابا تہاݙا جیندا ہے تاں میں تہاکوں سدھی کرو، رات کوں ابے دی کھٹ اپݨے کھٹ نال رکھی چا کرو، اوکوں اپݨے نال ٻلہایا کرو، حال ونڈایا کرو۔ اے قرآن تے میݙا ہتھ اے، اڄ 2 سال تھی ڳن حج نی تھیندا پیا، عمرے بند ہن، لیکن ثواب اللہ بند کینی کیتا۔ تساں اپݨے والدین کوں سامݨے ٻلہا کے رڄ رڄ کے ݙیکھو ٻیٹھے، جتنا دیر ݙیہدے رہ ویسو، اللہ حج تے عمرے دا ثواب عطا فرمیندا رہ ویسی۔ آکھو سبحان اللہ، آکھو سبحان اللہ۔ ہݨ اجازت ݙیو تاں تہاکوں ذکر حسین وی سݨواواں چا۔ سومرو سئیں راضی وے؟ سارے راضی وے؟ سیکورٹی والے ٻال ہی سارے راضی ہن؟ اللہ سارے کوں سلامت رکھے جی۔ ہک قصیدے دا بار بار حکم ہے، او وی سݨو چا، تے تھوڑا جیہاں ذکر حسین وی سݨو چا۔ تہاکوں تھکاوݨا نہیں، کیونکہ کل وی جلسہ ہے، پرسوں وی ہے، ترسوں وی ہے، ٹھیک ہے نا؟ ساریاں نشستاں کامیاب ہوون جی۔ میں پڑھدا پیاں، میݙی مجال ہے۔ چین ݙیندا اے۔ اے تہاکوں آندا تاں ہے، ول تساں ضروری فرمائش کرنی ہوندی ہے۔ چین ݙیندا اے، قرار ݙیندا اے، چین ݙیندا اے، قرار ݙیندا اے۔ حسین زندگی سوار ݙیندا اے، چین ݙیندا اے، قرار ݙیندا اے۔ اللہ سائیاں، جیڑھے ایں رات ہتھ چائی ٻیٹھے نے، ہتھ خالی نہ آون۔ چین ݙیندا اے، قرار ݙیندا اے، حسین زندگی سوار ݙیندا اے۔ ڄاݨدا ہے جہان سارا، چنڳا لڳدا اے حیدر دا نعرہ۔ ڄاݨدا ہے جہان سارا، چنڳا لڳدا اے حیدر دا نعرہ۔ جگر حلالی دا اے ٹھار ݙیندا اے، جگر حلالی دا اے ٹھار ݙیندا اے۔ حسین زندگی سوار ݙیندا اے، چین ݙیندا اے، قرار ݙیندا اے۔ حسین زندگی سوار ݙیندا اے۔ ایکوں نانا مونڈھیاں تے چیندا اے، قسم رب دی جنتاں ونڈیندا اے۔ ایکوں نانا مونڈھیاں تے چیندا اے۔ او عمران، عمران، او عمران، میں دو کر ذرا دھیان، فیاض تاں کائنی، توں تاں دھیان کر۔ چین ݙیندا اے، قرار ݙیندا اے، حسین زندگی سوار ݙیندا اے، چین ݙے۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ واہ، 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 واہ۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، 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 لبیک یا رسول اللہ، لبیک۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ تہاݙی حیاتی ہووے سئیں۔ ڳالھ اے ہے، حسین کوں اساں کوئی رسم نہیں بݨایا۔ بابا فرید والا بیٹا، اللہ آپ کو سلامت رکھے۔ اے دنیا دی ریت ہے، توں کیمرہ 1 لکھ دا گھنسیں، کوئی ٻیا گھنݨ والا آ ونڄے تاں توں 1 لکھ 10 دا ݙیسیں۔ موٹر سائیکل بندے لکھ دا گھندن، وچیندے سوا دا ہن۔ اچ شریف اچ رقبے 1 ایکڑ وکے 40 لکھ دا، ݙوجھی ݙیہاڑے 42 لکھ دا وکے۔ مگر دنیا وچ واحد عاشق حسین ہے، جئیں رب کنے جنت گھدی مہانگی ہے، ݙتی مفت ہے۔ تھکے وے تو لڳے، تھکے وے ہو۔ ہݨ سارا وزن میݙے اتے رکھی ٻیٹھے وے۔ جی، جی، جی۔ جی، جی، ہاں، ول تھک کے ول عذر ساݙے اتے نہ ݙیو نا۔ جی، میں آہدا کیا پیاں، گھدی قیمتاں نے، ݙتی مفت ہے۔ تئیں جملہ ݙاڈھا سوہݨا سݨے، بچے جی منی۔ حسین کیا ݙتے جنت دی خاطر؟ اکبر دی جوانی، قاسم دے بازو، اصغر دا کھیر۔ امیر قاسم دے سہرے۔ سب توں وݙی ڳالھ اے ہے نانے دا وطن مدینہ۔ سارا کجھ ݙے کے تے وت جنت دی قبلہ مالک بݨے، جنت دا چیئرمین بݨے۔ ول اے نہیں سی آکھیا ہݨ میں مفت نہیں وی ݙیندا۔ اوندے کنے حر جو آ ڳئے نا، حر۔ سر، تساں سوہݨا سݨدے ٻیٹھے وے، ٻہوں سوہݨا ٻیٹھے سݨدے وے سر۔ اللہ تہاݙی حیات۔ حر جو آ ڳئے، حسین اے تاں نہیں آکھیا توں ست ݙینہوارا میݙے خیمے پٹویندا رہ ڳئیں، چل ڄل، میں تیکوں کجھ شے نہیں ݙیندا۔ فرمایا، اے ݙسا تیݙی ماء تیݙا ناں کیا؟ اوں آکھے حر۔ فرمایا، حر دا معنی ہے آزاد، ونڄ تیکوں حسین جہنم وچوں آزاد کیتا۔ ہائے، ہائے، ہائے۔ جی، جی۔ میں اے جملہ تہاݙے متھے تے لکھ ݙیواں، جتھاں ضد ہے اتھاں یزید ہے، جتھاں عقل ہے اتھاں حسین ابن علی ہے۔ جی سر، مہربانی، میں تہاکوں ٹھیک ٻیٹھا آہداں۔ یزید خط لکھیا ہا حسین کوں، تے جیلے بندہ اقتدار اچ ہووے نا، ول پھوت شوت ٹھیک ݙکھیندے۔ او خط لکھیا، خط وچ لکھیوس، حسین میکوں من گھن، تیݙا نعرہ نہ لڳسی، اگر توں نہ منیسیں تیݙی نسل نہ چلسی، تیکوں لوگ یاد نہ کریسن۔ اڳوں وی تاں حسین بادشاہ ہا، آپ نے ہوندے خط دے تلے لکھیا، یزید تیݙی بھل ہے، نعرہ تیݙا ہی لڳسی، نعرہ ساݙا ہی لڳسی، نسب تیݙا ہی چلسی، نسب ساݙا ہی چلسی۔ کجھ لوگ تیکوں منیسن، اے میکوں منیسن۔ ہائے، ہائے، ہائے۔ او صدقے، او صدقے، سبحان اللہ۔ بھائی، تہاݙی پہنچ کوں جعفر قریشی دا سلام ہے۔ بھائی، سبحان اللہ، تساں میرے کنے ودھ ڳئے وے۔ فرمایا، کجھ لوگ تیکوں منیسن، حلالی میکوں منیسن۔ مدینے والے آکھیا، سکینہ دا بابا، ساکوں فرق نہیں وی ݙسایا، اوکوں ہی منیسن، تیکوں منیسن، اوندے نعرے، تیݙے نعرے۔ فرمایا، فرق مسکن دا ہوسی، جیڑھے ذہن وچ ضد ہوسی، اوندے وچ یزید ہوسی، جیندے وچ عقل ہوسی، اوندے وچ حسین ابن علی۔ سبحان اللہ۔ حسین، حسین۔ سبحان اللہ۔ اماں ام سلمہ سیݨ فرمیندی ہے، تپدے ݙوپہر ہن تے سوہݨا نبی آ ڳیا۔ سبحان اللہ۔ میکوں آکھیونے، ام سلمہ، میݙا بستر بݨا۔ میں بستر بݨا ݙتا۔ حضور فرمایا، میں سمدا پیاں، ٻاہر ٻہہ تھی، کہیں کوں آوݨ نہ ݙیویں۔ بھائی، اے ڳالھ سݨو چا۔ آوݨ نہ ݙیویں۔ ٹھیک ہے سوہݨا۔ بی بی ٻاہر ٻہہ ڳئی، حضور آرام کریندے پن۔ لوگ آندے رہ ڳئن، بی بی منع کر ݙتے۔ بس او چلیو، رات دا 12 وڄ کے 35 منٹ تھی ڳئن۔ کوئی 10 منٹ ٻئے میکوں ݙیو چا، میں ایہا ڳالھ کرݨ چاہنداں۔ یقین فرماؤ، جیڑھے ویلے، خدا دی قسم ہے، سارے آندے رہ ڳئن، ویندے رہ ڳئن، ول اتنی دیر اچ ہک 5 سال دا ٻال آ ڳئے۔ اوں آوݨ سیت آکھے، وݙی اماں، نانا کتھاں ہے؟ سبحان اللہ۔ فرمایا، نانا تیݙا آرام پیا کریندے۔ کتھاں آرام کریندا پئے؟ بی بی اشارہ کر کے آکھے، ہیں کمرے وچ۔ فرمایا، میں اندر وینداں۔ اماں ام سلمہ فرمیندی ہے، حسین، نانے منع کیتے۔ فرمایا، کیکوں؟ آکھے، لوگیں کوں۔ فرمایا، میں لوگیں وچ تاں نہیں۔ کیا بات ہے، صدقے۔ سبحان اللہ۔ میں تاں اوندے وچوں ہاں۔ میں تاں اوندے وچ ہاں۔ بی بی آہدی ہے، میں ایویں سر جھکا کے سوچݨ ٻہہ ڳئی آں، بھئی نانے منع کیتا ہا۔ میں ایویں سر جھکائے، حسین ست قدم ٹریے ٻاہر نکلݨ دی خاطر۔ اٹھویں قدم تے ایویں رووݨ جو پئے، اماں ام سلمہ سیݨ فرمیندی ہے، کمرے وچوں آواز آئی ہے، سلمہ، میݙے حسین کوں روا نہ۔ میݙے حسین کوں روا نہ۔ بی بی آہدی ہے، میں جلدی نال اٹھی آں، میں حسین کوں چاتے، چا کے پچھوں ولی آں، ایویں جو پچھاں ݙٹھے می، حضور دروازہ کھول کے نیر کھڑے وہیندن۔ میں اندر چلے ڳن، دروازہ بند تھی ڳئے۔ بی بی آہدی اے، میں ٻیٹھی ٻاہر ہامی، مگر نبی روندے رہ ڳئے۔ تھوڑی دیر بعد جو میں اندر ڳئی ہاں، ہݨ میں دو ݙکھائے۔ بی بی آہدی اے، میݙے نبی حضرت حسین کوں سینے نال لایا ہویا ہا، گردن چمدن، نیر وہیندن۔ میں آکھیا، سوہݨا خیر تاں ہے؟ فرمیندن، ام سلمہ اُرے آ، اے ہئی کربلا دی مٹی، میکوں اڄ ہک فرشتہ اللہ دی طرفوں زمین تے آئے، او ݙے ڳئے تے ݙسا ڳئے، جݙݨ اے مٹی دا رنگ لال تھی ونڄے، میݙا حسین شہید تھی ویسی، تے میں ڄاݨداں سلمہ ٻیا کوئی کائنا ہوسی، مگر ہوں ویلے توں ضرور ہوسیں۔ علماء کنے پچھو جݙݨ کربلا دا واقعہ تھئے، اماں ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا موجود ہن، اور 10 محرم کوں ایویں ٻݙدی دیگر دے ویلے بی بی ایویں گھر ٻیٹھی ہئی، جسم والی اکھ بند تھئی اے، دل والی اکھ کھل ڳئی اے۔ کیا ݙٹھے نے؟ حضور کریم کربلا وچوں ولے آندن۔ میں پڑھ گھدے، تساں سݨ گھدے۔ جیڑھے نیر ٻیٹھے وہیندے وے، بی بی آہدی اے، میں حیران تھی ڳئی ہاں۔ میں ݙٹھے حضور دی ݙاڑھی مبارک تے کربلا دی مٹی ہے، چہرے تے کربلا دی مٹی ہے، تے نیر وہیندے ودن۔ میں کہ سوہݨا، کیا حالت بݨائی وے؟ فرمیندن، ام سلمہ، جیکوں سینے تے لٹیندا ہامی، اڄ کربلا وچ پیاسا شہید تھی ڳیا ہئی۔ اڄ کربلا وچ پیاسا شہید تھی ڳیا ہئی۔ اور یاد رکھائے، حسین ایسا لجپال حسین ہے، جیلے کربلا وچ اپݨی واری آئی نے، سر سجدے وچ ہا، تے وت وی آہدے ہن، تیݙے خنجر چلایاں، ہتھ کیوں کمبیا ہے؟ اللہ، اللہ تہاکوں سلامت رکھے۔ او تیݙے خنجر چلایاں، ہتھ کیوں کمبیا ہے؟ کر حوصلہ ہݨ گھبرا نہیں، جنہاں روکݨا ہا او سم ڳئے ہن، موجود عباس بھرا نہیں۔ سجاد میݙے تے غش طاری ہے، بیمار تے لڑݨ روا نہیں۔ جیویں مرضی آوی پیا شہید چا کر، ٻاہر آوݨا عون دی ماں نہیں۔ اللہ انہاں ہنجواں دے صدقے تہاݙی میری نوکری قبول فرماوے۔ سومرو صاحب راضی ہن سارے، سارے بھائی؟ شاہ جی راضی ہیوے؟ اللہ تہاکوں سلامت رکھے، اللہ ایں علاقے کوں آباد تے شاد فرماوے۔ اور میں امید کرینا کہ تساں سارے حضرات اے چار ݙیہاڑیں دا جیڑھا عظیم الشان پروگرام ہے، ایندے وچ بھرپور حصہ گھنسو۔ اللہ پاک تہاݙا میݙا ٻانہا قبول کرے۔ میں متعلقہ تھاݨے دے تمام احباب دا، ٻالیں دا شکریہ ادا کرینا، سیکورٹی دے ٻالیں دا وی۔ اللہ تہاݙا میݙا حامی و ناصر ہووے۔ آمین، آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ ݙو شعر صلوٰۃ و سلام دے۔